اٿي پنهنجي ٻچي زين العابدين کي سڏ ته ڪريو ٻچڙا زين العابدين اٿي. امام زين العابدين جي عادت هوندي هئي تهجد پڙهندا ها. نالو ڇا هيس؟ علي. ڇا هيس نالو؟ زين العابدين نالو نه هيس. زين العابدين لقب اٿس. لقب ڇو پيس جو ڪتاب لکن ٿا ته ايتري عبادت ڪندو هو، ايتري عبادت ڪندو هو جو عبادت ڪري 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 لقب رکيوس زين العابدين عبادت ڪندڙن جو سينگار. ڇا لقب رکيوس؟ عبادت ڪندڙن جو نالو هوس علي. پر مشهور هو زين العابدين. امام زين العابدين تهجد پڙهندو هو. آڌي رات جو جو حضرت امام حسين اٿاريس، دل ۾ سوچيائين ته بابي شايد ان جي لاء اٿاريو آ جو مون کي جاڳ ڪانه ٿي آ ۽ متان تهجد قضا ٿي وڃي، بابو مون کي اٿاري ٿو ته ٻچڙا اٿي تهجد پڙهه. پر ڄڻ پاڻ اٿيا، چيائين بابا مان اٿيو آهيان، تهجد پڙهان ٿو. چيائين نه، تهجد تنهنجي مرضي آ ڀلي پڙهه، پر مان توکي ٻئي ڪم لاء اٿاريو آ. ڪهڙي ڪم لاء اٿاريو ٿي؟ هاڻي هاڻي مان خواب ۾، ننڊ جي حالت ۾، هن ميدان کي ٻهاري ڏيندي هڪڙي عورت کي ڏٺو آ، جنهن جي منهن مبارڪ جي مٿان پردو هو، اکيون مبارڪ ڍڪل هيون، منهن مبارڪ ڍڪل هيو، چادر مبارڪ ڍڪيل هئي، هٿ ۾ ٻهارو هو، ان ٻهاري سان ميدان کي ٻهاريندي پئي رهي. مان اڳتي وڌي وڃي خواب ۾ پڇيومانس، او پرديدار عورت! تون ڪير آن؟ ڇا جي ڪري هن ميدان کي، هن بر پٽ کي ٻهاري ڏئي رهي آهيان؟ ان عورت مون کي ڪا به ورندي ڪانه ڏني. مان ٻه دفعا پڇيو، ٽيون دفعا پڇيو. جنهن مهل ٽيون دفعو چيومانس، توکي الله جو قسم آ، مون کي ٻڌاء تون ڪير آن؟ جنهن مهل مان الله جو قسم وڌو، ان پرديدار عورت منهنجي آڏو پنهنجي ڪپڙي کي جو هٽايو، مان حيران ٿي ويس. او ٻچا زين العابدين! مان ڏٺو ته منهنجي امڙ فاطمة الزهراء هئي. مان خاتون جنت کي چيو، امان ڏي خبر، تون ڪيئن آئين آن؟ چوي ٿي، ٻچا ان جي ڪري آئي آهيان جو سڀاڻي توکي ڪربلا جي ميدان ۾ شهيد ڪيو ويندو. توکي 72 تير ۽ ڀالا لڳندا. متان تنهنجي زخم ۾ ڪو پٿر لڳي پوي، تنهن جي ڪري ميدان ٻهاريان ٿي. حضرت شاهه عبداللطيف رحمة الله عليه به اها ڳالهه ڪئي آهي ته ڪڪرا ڪربلا جا مادر ٿئي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا عليء ٿئي اگهياس، پوء مڙئي معاف ڪيانس خالق بدلي خون جي. سلا سلا بلند آواز. وري سلا بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله وصحابه وسلم. او منهنجا پيارا دوست عزيز، ڀٽائي صاحب رحمة الله عليه جي ذات بابرڪات ان باري ۾ فرمائن ٿا پيا ته ڏاڙهيء رت رتياس، ڏند ته موتيء گل جيئن. حسين جي صورت جو نقشو ٿو چٽي. ڏاڙهيء رت رتياس، ڏند ته موتيء گل جيئن. سيماهم في وجوههم، منهن ۾ مڻ ڳتياس. ڪڪرا ڪربلا جا، مادر ٿئي ميڙياس. ڦٽن تان رت ڦڙا، عليء ٿئي اگهياس، پوء مڙئي معاف ڪيانس، خالق بدلي خون جي. واه حسين تنهنجي قرباني تان قربان وڃان. حضرت حسين عالي مقام پنهنجي ٻچي کي ٻڌايو آ. امام زين العابدين فرمائن ٿا ته بابا پوء پنهنجي امان سائڻ کان پڇوئي ته ڪير شهيد ٿيندو ڪير بچندو؟ حضرت امام زين العابدين سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا سڀ شهيد ٿي ويندا، قاسم شهيد ٿي ويندو، علي اصغر شهيد ٿي ويندو، علي اڪبر شهيد ٿي ويندو، حضرت عباس علمدار شهيد ٿي ويندو، عون و محمد شهيد ٿي ويندو، منهنجا سنگتي ساٿي سڀ شهيد ٿي ويندا، منهنجو نئون مريد حضرت حر اهو به شهيد ٿي ويندو، پر پيارا زين العابدين تون اهل بيت جي قافلي جو سالار هوندين، تون بچندين الله کي تنهنجي خاندان مان قيامت تائين سيدن جو سلسلو هلائڻو آهي، تون بچندين. اهو مون کي پنهنجي امان سائڻ به ٻڌايو آ. الله جي ذات بابرڪات جو قانون آ. عام طرح سان ملان چوندا آهن ته ڪنهن کي خبر ڪانهي ته ڪاٿي مرندو، ڪنهن کي خبر ڪانهي ته ڪير مرندو ڪير جيئندو. ادا واقعي سچي ڳالهه آ پر جيڪڏهن ڪنهن کي الله ڄاڻائي ته ڄاڻائي سگهي ٿو. الله ڪنهن کي ڄاڻائي ته يا نٿو ڄاڻائي سگهي؟ ڄاڻائي سگهي ٿو. حضرت علي اڳي ئي ٻڌائي پيو ته هن جڳهه تي شهيد ٿيندين. حسين ٻڌائي پيو ته مان هن جاء تي شهيد ٿيندس ۽ اهو ٻڌائي پيو ته ڪهڙا بچندا ڪهڙا ويندا. اهو الله ڄاڻايو ڪين الله جي مٿو به بندش آ. ڳالهائيندا هلو الله تي بندش ته ڪانهي ڪا. شل خدا ملن کي هدايت ڪري شل سمجهه پوين. قرآن پڙهندا آهن پر قرآن سمجهندا ناهن. پڙهڻ ۾ ۽ سمجهڻ ۾ فرق آ. قرآن پڙهي سڀ ڪو پر سمجهي ڪو ڪو. الله تعالي شل توهان اسان کي قرآن سمجهڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو عزيزو صبح ٿيو آ اها ستين تاريخ آ محرم جي. ڪهڙي تاريخ آ سائين؟ ڏاڍي ڳالهاء. ستين تاريخ ٿي آ، امام عالي مقام ان جاء تي تنبو لڳرايا، خيما لڳرايا. منهنجا پيارا دوست ابن ڪثير رحمة الله عليه لکن ٿا پيا، تنبو جنهن جاء تي لڳايا ويا، ان جاء تي امام مسلم ڏٺو ته پاڻيء جي نهر فرات ويجهي آ. جمل امام صاحب رضي الله تعالٰي عنه نهر جي ويجهو پنهنجا تنبو لڳرايا. هوڏو ابن زياد به لشڪر وٺي آيو آ. امام مسلم سائين رضي الله تعالٰي عنه کي مجبور ڪيو ته ان جاء تان تنبو پٽيو، پاڻيء جي ويجها نه هجو، جي پاڻيء جي سختي اچين، تنگي اچين ته من بيعت ڪري هجن. جنهن جاء تي تنبو لڳا ها، نهر جي ويجهو، اتان پٽرائي تمام دور لڳرايا ويا ۽ ابن زياد پنهنجو لشڪر فوج جو سمورو ان نهر فرات جي مٿان بيهاري ڇڏيو آ ته ڇا به ٿي پوي پر حضرت حسين کي ان جي ساٿين کي پاڻيء جو ڍڪ ڏيڻو ناهي. قصو مختصر، ستين پاڻي بند آ، اٺين پاڻي بند آ، نائين پاڻي بند آ، نائين جي شام ٿي آ، اعلان ٿيو آ ته سڀاڻي ڏهين جي ڏهاڙي ڪنهن به حالت ۾ جنگ ڪرڻي آ. منهنجا ادا، اتي هڪڙو مسئلو آ جيڪو تمام ضروري آ، اوهان جي آڏو مان پيش ڪيان ٿو ۽ فتويٰ توهان کان وٺان ٿو. اوهان مهرباني ڪري مون کي ان جو جواب ڏجو. توهان جو ايمان ڇا ٿو چوي؟ پنهنجي ايمان کي حاضر سمجهي مون کي جواب ڏجو. نائين تاريخ حسين عالي مقام قطعي جواب ڏنو. ابن زياد جي مطالبو ئي هڪڙو آ، جنگ ڪر يا يزيد جي هٿ جي لا بيعت منهنجي هٿ تي ڪر. يعني مون کي چئو ته مان يزيد جو گورنر آهيان، پوء منهنجي هٿ تي بيعت ڪر ۽ ائين چئو ته مان يزيد کي پنهنجو حاڪم قبول ڪيان ٿو. بس ٻه ڳالهيون آهن، ٽين ڳالهه ڪانهي ڪا. اسان اهل سنت و جماعت جو عقيدو آ ته امام مسلم سائين رضي الله تعالٰي عنه بس ڳالهه هڪڙي ڪئي ته يزيد جي هٿ تي بيعت ڪونه ڪندس، جنگ ڪندس. سمجهو ٿا؟ توهان به اهو ئي ٻڌو هوندو، ائين نه سائين؟ پر شيعن جو هڪڙو ڪتاب آ، عربي زبان ۾ آ، منهنجي لئبرري ۾ موجود آ، ايران جو ڇپيل آ، ان ۾ لکيل آ، ڪتاب جو نالو آ تلخيص الشافي. سمجهو ٿا الائي نه؟ تلخيص الشافي ڪتاب جو نالو آ، ايران جو ڇپيل آ، شيعن جو ڪتاب آ، اڄ کان تقريباً 500-700 سال اڳ جو ڪتاب آ، نئون به ناهي، متان چئو ته عبدالرحيم ڇپايو آ يا ڪنهن سنيء ڇپرايو آ، ڇاپو به ايران جو آ. ان ۾ لکيل آ ته نائيء جي شام جو حضرت امام حسين ٽي شرط رکيا. گهڻا شرط رکيائين؟ هاڻي ٻڌو توهان پنهنجي ايمان کان فيصلو وٺجو. هي جيڪي اڄڪلهه حبدار سڏائن ٿا حسين جا ۽ پٽن ٿا، ڪٽن ٿا، ماتم ٿا ڪن، هاڻي انهن جو عقيدو ٻڌو، سنيء جو عقيدو به ٻڌو. اسان جو عقيدو آهي ته حسين چيو ته بيعت ڪونه ڪندس، جنگ ڪندس. پر شيعو ٿو تلخيص الشافي ۾ لکي ته حسين ٽي شرط پيش ڪيا. پهريون شرط اهو پيش ڪيائين ابن زياد کي ته مون کي ڇڏ ته مان واپس وڃان. ڇڏ ته واپس وڃان. ٻيو شرط اهو ڪيائين، جي ڀلا واپس مون کي مڪي پاڪ نه ٿو ڇڏين ته مون کي ٻيو شرط اهو آهي ته ٻئي ملڪ ڏي ڇڏ ته مان ٻئي ملڪ ڏي هليو وڃان جاتي يزيد جي بادشاهي نه هجي. ٻه شرط سمجهو ٿا نه؟ ٽيون شرط اهو ڪيائين، ٽيون شرط هي آ ته مون کي تون مجبور نه ڪر، تنهنجي هٿ تي مان بيعت ڪونه ڪندس، مان کي وٺي هل يزيد وٽ ته مان يزيد جي هٿ تي بيعت ڪيان. ڪانه سمجهه ۾ ڳالهه آئي؟ نه نه ڪانه آئي. پهريون شرط ڪهڙو ته ڇڏ ته مڪي وڃان. چي ڪونه ڇڏيندوسانء. چي ٻيو شرط ڀلا ڪهڙو ته تان جي بادشاهي مان نڪري ٻئي ملڪ ڏي وڃان. چي ڪونه ڇڏيندوسانء. چي ڀلا تون مان کان بيعت نه ڪراء، تون گورنر آن، تون ننڍو ماڻهو آن، مان پاڻ وڏو آهيان، يزيد به وڏو آ، منهنجو مائٽ آ، منهنجو عزيز آ، منهنجي خاندان جو آ، منهنجو ساوٽاڻي سئوٽ آ، تان جي ڪري ابن زياد تنهنجي هٿ تي بيعت ڪونه ڪندس، باقي مان کي وٺي هل ته مان يزيد جي هٿ تي بيعت ڪيان. هاڻي پنهنجي ايمان سان فيصلو ڪر، جي حسين يزيد جي بيعت لاء تيار هو ته پوء شهيد ڇو ٿيو؟ لائيندا هلو ادا، سمجهه ۾ ڳالهه اچيو ٿي؟ حسين چيو هوندو، منهنجي مٿي تي، ڀٽائي کان پوء ڇا ٿو چوي؟ فرمائن ٿا، منهنجي مٿي تي جي هجن سر هزار، هي ته هڪڙو سر آ، منهنجي مٿي تي جي هجن سر هزار، ته تنهنجي اساڻ تنوار هر هر وڍيان هيڪڙو. ڪيئن چوندو ته مان يزيد جي هٿ تي بيعت ڪيان؟ حضرت خواجه معين الدين چشتي جي توکي ڳالهه ٻڌايم، ان چيو آهي ته سرداد نداد دست در دست يزيد حقا ڪه بنا لا اله است حسين يزيد جي هٿ تي هٿ ڪونه ٿو رکي پيو، سر ڏئي ٿو وڃي، ان جي ڪري جو لا اله الا الله محمد رسول الله جي بنياد کي مضبوط ڪرڻ وارو حسين هو. هاڻي اها ڳالهه سچي آهي يا ڪوڙي آهي ڀاء؟ ڏاڍي چئو ته مان ٻڌان. اوهان به ڊڄو ٿا ته جمعو به سائين سان پڙهندا هئون، وري ماتم به ڏسڻ ويندا هئون، هاڻي جي هائو ڪنداسين ته يار ڏيندا ميار. مان کي به خبر آ. هتي به پورا هتي به پورا، هتي به سبحان الله هتي به ماشاء الله. الله شل رحم ڪندو آ چئو آمين. منهنجا پيارا دوست 15 ماتمي هوندا ته 300 وري توهان جهڙا ڏسڻ وارا بيٺا هوندا. نبي سائين فرمايو، من ڪثر سواد قوم فهو منهم جيڪو بد عقيدن سان گڏجي هنن جي جماعت وڌائيندو قيامت جي ڏهاڙي اهو به انهن سان گڏ اٿندو. خبردار جو متان ڪا اها محفل ڏسڻ ويو آ، متان ڪڏهن هنن جي پروگرام ۾ شامل ٿيو آ، متان ڪڏهن ماتم ڏسڻ ويو آ، ڏسندو آ ته مڙئي ماتم جو چٽڪو به ڏسي اچون. هاڻي هي مزو ته ڏٺوسين پر هو مزو به ڏسي اچون. شل الله اسان کي پناهه ڏي چئو آمين. ڏاڍي چئو آمين. منهنجا پيارا دوست حضرت حسين عالي مقام صبح جو ٽائيم ٿيو آ، ڏهين محرم جو ڏهاڙو ٿي ويو آ، جنگ شروع ٿي وئي آ، پاڻي بند لڳو پيو آ. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين، پوء نڪريو نهارين، چڙهه مير محمد ڪارڻي. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو! اوهان اڳ ۾ ٻڌي چڪا آهو ته حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه ڪربلا جي ميدان ۾ پهچي چڪو آ. ستين تاريخ کان امام صاحب جي مٿان پاڻي بند آ، اٺين تاريخ پاڻي بند آ، نائين تاريخ پاڻي بند آ. يزيدن جي طرف کان عبيدالله بن زياد جي طرف کان جيڪو يزيد جو گورنر هو، ايلچي هو، نمائندو هو، امام صاحب کي بار بار چئي رهيو آ، امام صاحب توکي باعزت واپس موڪلينداسين، يا ڪوفي ۾ رهائينداسين، يا شام ۾ رهائينداسين، شرط رڳو هڪڙو آ ته تون يزيد جي بيعت قبول ڪر، آئون يزيد جو نمائندو آهيان، منهنجي هٿ تي هٿ رکي يزيد کي امير المومنين خليفة المسلمين، وقت جو حاڪم قبول ڪر ته تنهنجي لاء ڀلائي آ، دنيا جي به ڀلائي آ، جان جي به ڀلائي آ، تنهنجي اهل بيت جي به عزت محفوظ رهندي، تنهنجي خاندان کي به تڪليف ڪانه ايندي ۽ ان کان علاوه توکي دنيا جا فائدا به ملندا. ڪهڙا فائدا ملندا؟ هڪڙي شاعر بيان ڪيو آ اردو زبان ۾ ته عبيدالله بن زياد چوي پيو. عزت به ملي گي تجهي دولت به ملي گي. اسان توسان وعدو ٿا ڪيون توکي عزت ڏينداسين، ڏوڪڙ به ڏينداسين، پر ان سان گڏ ٻي ڳالهه ٻڌ، اي حسين! هي جيڪي تنهنجي مقابلي ۾ ماڻهو بيٺا آهن، جن حضرت امام مسلم جي هٿ تي بيعت ڪئي هئي، امام صاحب جي هٿ تي 18,000 ماڻهو بيعت ڪري توکي امير المومنين قبول ڪري چڪا ها، هاڻي نهار ته هڪڙو ماڻهو به انهن منجهان توسان گڏ ڪونهي. خطن لکڻ وارن جا رئيس ڪنهن رئي جي حڪومت ورتي آ، ڪنهن ڪوفي جي گورنري ورتي آ، ڪنهن شام جي رئيسي ورتي آ، ڪو ڪاٿو جو قاضي ٿيو آ، ڪو ڪاٿو جو قاضي ٿيو آ. سڀني يزيد جي هٿ تي بيعت ڪري اسان جي آڏو اقرار ڪري توسان لڙائيء جي واسطي آيا آهن. تون به جيڪڏهن اسان جي چوڻ تي هلندين، عزت به ملي گي، تجهي دولت به ملي گي ۽ وعدو آ توسان توکي مديني جي گورنري ڏينداسين، يزيد جي هيٺان ڪم ڪر، يزيد جي طرف کان گورنر ٿي مقرر ٿي، مدينو پاڪ تنهنجو اباڻو شهر آ، اتي توکي گورنر ڪري رهائينداسين، عزت به ملي گي، تجهي دولت به ملي گي اور مديني ڪي شهر ڪي تو حڪومت به ملي گي. مديني جو به توکي گورنر ٺاهينداسين پر رڳو بيعت ڪر. امام صاحب رضي الله تعالٰي عنه جواب ٿا ڏين، ستينء پاڻي بند ڪيو اٿو، اٺينء پاڻي بند ڪيو اٿو، نائين تاريخ گذري وئي آ، اڄ ڏهينء جي رات آ، اوهين مون کي چئو ٿا ته مان توهان جي هٿ تي بيعت ڪيان، پر مون کي پنهنجي پياري ناني رسول الله گذريل رات فرمايو آ ته اي پيارا حسين! اگر تم ني ذرا سا صبر ڪر ڪي دکايا، عزت به ملي گي تجهي جنت به ملي گي. اوهان. ٿا چئو ته عزت ملندي، دولت ملندي، مديني جي حڪومت ملندي. اها ڪا شيء ڪانهي ڪا. منهنجي لاء اها عزت ڪافي آ جو منهنجي نانير چئي ڇڏيو آ ته حسين قيامت جي ڏهاڙي جوانن جو جنت ۾ سردار هوندو. ان کان وڌيڪ مون کي ٻي ڪهڙي حڪومت کپي؟ صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله وسلم وري صلوات وري صلوات. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. محبوبن ڪريمن عليه السلام جي ذات فرمايو آ والله لا اخشي عليڪم الشرڪ ولا ڪفر ولڪن اخشي عليڪم الدنيا. سائين فرمايو آ ته مون کي الله جو قسم آ اوهان بتن جي پوڄا ڪونه ڪندؤ، اوهان مشرڪ نه ٿيندؤ، اوهان ڪافر ڪونه ٿيندؤ. معنيٰ، اوهان کي جيڪڏهن ڪو چوي ته هن بت کي سجدو ڪر ته ڪونه ڪندؤ. اوهان کي جيڪڏهن ڪو چوي ته الله جو انڪار ڪر، قرآن جو انڪار ڪر ته ڪونه ڪندؤ. پر هڪڙو ڀؤ آ، ولڪن اخشيٰ عليڪم الدنيا، سائين فرمائن ٿا مون کي ڀؤ آ ته دنيا جي لالچ توهان کي تباهه ڪندي. سمجهو ٿا نه ادا؟ محبوب سچ فرمايو. شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، ڦريا پسي ڦيڻ، ڦريا پسي ڦيڻ، کرين کير نه چکيو، دنيا ڪارڻ دين وڃائي ولها ٿيا. دنيا اهڙي شيء آ، انسان کي دولت جيڪا آهي سا انڌو به ڪندي آ، خراب به ڪندي آ، گمراهه به ڪندي آ ۽ دنيا جي ڪري ماڻهو پنهنجو ايمان به وڪڻي ويهندو آ. هاڻي مان توهان کي اڳ ۾ واضح سان ٻڌايو آ ته امام صاحب رضي الله تعالٰي عنه کي مديني کان مڪي کان گهرائڻ وارا ڪير ها؟ ابا حبدار ها يا دشمن ها؟ ڏاڍي ته چئجو ڏاڍي. اڃا به ڏاڍي. محبت وارا. حبدار، ائين کڻي چئون سنڌيء ۾ مريد. ڪير گهرائڻ وارا ها؟ ڪوفين ڪاغذ لکيو، وجهي وچ الله، اسين تابع تنهنجا، تون اسان جو شاهه. هاڻي هيڪر هيڏي آ ته تخت تابع تنهنجي، هي حڪومت تنهنجي حوالي آ، اقتدار تنهنجي حوالي آ، تون هيڪڙو دفعو هلي آ. خط لکيائون، امام صاحب خطن تي پهتو آ، پر امام صاحب رضي الله تعالٰي عنه کي عبيدالله بن زياد ٿو چوي، او پيارا حسين! تو وارو سئوٽ امام مسلم شهيد ٿي چڪو آ، تنهنجي مٿان ٽي ڏهاڙا پاڻي بند آ، هاڻي آخري رات آ، صبح جو يا جنگ ڪرڻي پوندئي. يا وري بيعت ڪرڻي پوندئي. امام صاحب رضي الله تعالٰي عنه کي ٻڌايو ٿو وڃي، هي فلاڻو نواب ٿي، هي فلاڻو رئيس ٿي، هي فلاڻي قبيلي جو فلاڻو ماڻهو آ، جنهن توکي خط لکيا ها، اهي خط تو وٽ موجود هن، ڀلي تون خط ڪڍي هنن کي ڏيکار، پر هنن کي اسان دنيا جي اهڙي ته ماکي چکائي آ، اهڙو ته اسان هنن کي لذت دنيا جي ڏياري آ، جو سوال ئي نٿو پيدا ٿئي، دنيا ڪاڻ دين وڪڻي ويهندا. الله جي حبيب ڪريم. محمد ڪريم جي مٿان ڪلمي ڀرڻ وارا، ان ڪلمي ڀرڻ وارا امتي نبيء جي ڏوهٽي جي گلي تي ڇري وهائيندا، امام صاحب توکي شهيد ڪندا، پنهنجو سر بچاء، پنهنجي عزت بچاء، پنهنجي جان بچاء. امام صاحب رحمة الله عليه فرمائن ٿا، توهان اسلام کي سمجهيو ئي ناهي. اسلام ڇا ٿو چوي؟ امام صاحب کان پڇ. سهڻي حسين کان پڇ ته اسلام ڇا چوندو آ، اسلام ڪهڙي ڳالهه ڪندو آ، اسلام اسان کي ڪهڙو سبق ڏنو آ، ان جي لاء الله جو قرآن شاهد آ، ان الله اشتري من المؤمنين. الله جو قرآن. جو ڪجهه قرآن ۾ آ سو چئو حق آ. چئو چئو جو ڪجهه قرآن ۾ آ. ان الله اشتري من المؤمنين الله تعالي جي ذات بابرڪات قرآن ۾ فرمائي ٿو حسين ڪربلا جي ميدان ۾ خطبو پڙهي ٿو پيو ته الله پاڪ جي ذات بابرڪات قرآن ۾ چئي ڇڏيو آ ته مان رب ڪريم مؤمنن سان واپار ڪيو آ. مان رب مؤمنن سان واپار ڪيو آ. الله سائين به واپاري آ ڇا؟ الله سائين ٿو فرمائي ته مان مؤمنن سان واپار ڪيو آ. منهنجا مولا ڪهڙو واپار ڪيو ٿي؟ رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، واپار توهان سان مون هي ڪيو آ ته مال مون کي ڏيو، جان مون کي ڏيو ته جنت توهان کي ڏيان. توهان ڇا ڏيو؟ مال، ٻيو ڇا ڏيو؟ جان، مال ۽ جان توهان ڏيو. بأن لهم الجنة رب ڪريم جي ذات بابرڪات فرمايو آ، مال توهان جو فاني آ، اوهان دنيا مان ويندؤ، اوهان جا پٽ توهان جي بنگلي تي قبضو ڪندا، ڪار تي قبضو ڪندا، زمين تي قبضو ڪندا، گهڙي توهان جي لاهيندا، ڪپڙا توهان جا لاهيندا، جسم جون استعمال واريون شيون توهان سان گڏ ڪونه به دفن ڪندا، اوهان جي هر شيء اتي رهجي ويندي، فاني ڙي فاني، دنيا دم نه هڪڙو، لٽيندئي لوڙهه لتن سان، جوڙيندئي جاني، اها ڪوڏر ۽ ڪاني، آهي سر سڀ ڪنهن جي مٿان، موء پڄاڻا ميت جي، تڪڙ ڪن تمام، کڻ کڻ وائي وات ۾، منزل ڪن مقام، لطف ساڻ لطيف چوي، لٽا ڪن ليلام، هاڻي موٽ محمد ڄام، امت تنهنجي آسري. ڪا شيء هلندي ابا؟ ڳالهايو. مون واري ڪار، مون وارو بنگلو، مون واري زمين، مون وارو گهر، منهنجي اولاد، منهنجا ٻچا، منهنجي گهر واري، ڪو به ساٿي سنگتي گڏجي ڪونه هلندو. جيڪڏهن هلندو ته هڪ انسان جو عقيدو، ايمان ۽ عمل هلندو. جيڪڏهن ڪو قبر ۾ ملندو ته محمد عربي ملندو. سرڪار فرمايو آ، مٽ، ڀائر، عزيز، دوست، پٽ ڇڏي ويندئي، ڪاري ڪلر ۾ سمهاري ويندئي، پورڻ کان پوء 5 منٽ به ڪونه بيهندا، بابا هلو، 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 قبر سولي ٿي وئي، هاڻي هلو. سائين فرمائن ٿا، مائٽ پٺي ڪونه ڏيندا، قبر وارا پوري توکي پٺيرا مس ٿيندا. الله جا ملائڪ پوء پڇڻ ايندا، مان محمد اڳ ۾ قبر ۾ ايندس. ملائڪن کان رسول الله اڳ ۾ ايندو. هر هڪ وٽ، مؤمن وٽ، منافق وٽ، نيڪ وٽ، گنهگار وٽ، هر هڪ وٽ ايندا ۽ جنهن به چيو هوندو لا اله الا الله محمد رسول الله، ڪيٽيگريون آهن، ڪلمو ته ڀريوسي پر پوء درجا آهن، طبقا آهن، هر هڪ وٽ ايندو ۽ ملائڪ پڇندا رب ڪهڙو ٿي؟ نبي ڪهڙو ٿي؟ دين ڪهڙو ٿي؟ ڀلين تون چئو ته رب الله آ، ڀلين تون چئو ته نبي منهنجو رسول الله آ، ڀلين تون چئو ته منهنجو دين اسلام آ، پر ملائڪ پوء به جنت جو در ڪونه کولي ڏيندئي. پڇاڙي سوال ڪندا، ما ڪنت تقول في حق هذا الرجل، سامهون نهار، جيڪا نوراني صورت آ، جيڪو ٻنهي جهانن جو سردار آ، ان محبوب محمد ڪريم جي لاء دنيا ۾ ڇا چوندو هئين؟ دنيا ۾ تنهنجو ڪهڙو عقيدو هو؟ نهار ته ان رسول الله جي باري ۾ ڇا ٿو چوين؟ دنيا ۾ چوندو ته مان ته چوندو هوس ته ماڻڪ مٽ سندوم، اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب جي ڇڏي نه ويندوم، پوء ساريون سڏ ڪندوم، منهنجو ڪوهيارل ڪيچ ڌڻي. الله اڪبر يا رسول الله حق چار امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته توهان اسلام جو فلسفو سمجهو ئي ناهي ته اسلام ڇا آهي بس سر بچايان علي اصغر جي جان بچايان علي اڪبر کي بچايان، قاسم گهوٽ کي بچايان، عباس علمدار بچايان، پنهنجي جان سر بچايان، نه نه نه، اهي سڀ شيون ڏيندس ۽ ڏيڻ آيو آهيان، هر شيء قرباني ڪرڻ آيو آهيان، پر مان اها اميد رکي آيو آهيان ته مولا سر نه بچي، مولا توکان دعا اها ٿو گهران ته اها قرباني قبول ٿئي. ڇا ٿئي قرباني؟ مان ته اها دعا گهرڻ آيو آهيان ته مولا اها شل قرباني قبول ٿئي، ڇو ته بي نياز آ شل قبول به ڪري. هائو يا نه؟ بي نياز آهي يا نه؟ نه قبول ڪري ته مرضي جو مالڪ آ. بخاري شريف کول، نبي ڪريم جي خدمت ۾ هڪڙو صحابي آيو، يا رسول الله صلي الله عليه وسلم جنگ ٿي هلي، پاڻ نبي ڪمان ويٺو ٿو ڪري، حبيب ڪريم جي ذات مجاهد هڪ هڪ ڪري موڪلي رهيو آ، حبيبن ڪريمن کي هڪڙو صحابي ڊوڙي اچي ٿو چوي، يا رسول الله، اي الله جا حبيب! فلاڻو ماڻهو اهڙو لڙي ٿو، اهڙو لڙي ٿو، اهڙو لڙي ٿو جو توهان جي پوري فوج ۾ اهڙو مجاهد آهي ئي ڪونه. سر ٽوڙي لڙي رهيو آ. جاڏي ٿو وڃي ته ڪافرن جا پرن جا پرا کنيون ٿو وڃي. هيڏي ويو ته به ماريائين، هيڏي ويو ته به ماريائين. ايڏو بهادر آ. يا رسول الله تنهنجي پوري پلٽڻ ۾، اوهان جي پوري فوج ۾ اهڙو مجاهد آهي ئي ڪونه. واهه غيب دانا نبي، تو تان قربان وڃان. نبي سائين فرمائي ٿو اهو جهنمي آ. ڇا چيائون؟ ڏاڍي ته چئو اهو جهنمي آ. صحابي جيڪو نه ڊوڙي آيو. ته يا رسول الله لڙي ٿو هيڏي بهادري سان ٻڌائڻ آيو اهو ڏڪي ويو. جي اهو جهنمي آ ته باقي ڪير جنتي آ؟ جي اهڙو مجاهد جهنم ۾ ويو ته باقي ڪير بچيو؟ ڊڄي ويو. پر نبي جي آڏو ڪير ڳالهائي سائين؟ چپ خاموش ٿي ويو. جنگ ختم ٿي. صحابي ٿو چئي ته مون کي خدشو بيٺو آ. الائي ڇو نبي پاڪ فرمايو ته جهنمي آ. سمجهه ۾ ڳالهه نه پئي اچي پر سوچان پيو ته جنهن نبي تي ڪلمو ڀريو اٿم سو نبي سچو آ. سو نبي سچو آ. جنگ ختم ٿي آ. خدا جي حبيب ڪريم عليه السلام فرمايو ته جيڪي مجاهد شهيد ٿيا آهن تن جا لاش کڻي اچو ته مان محمد جنازا پڙهايان پر جيڪي زخمي آهن تن زخمين کي کڻي اچو ته ملم پٽي ڪيون علاج ڪيون. اهو صحابي سڳورو ٿو چوي اسان ميدان ۾ وياسي اهو مجاهد جيڪو مان ڏٺو هو ته مجاهدي سان لڙي رهيو هيو، جنهن جي خوشخبري نبي ڪريم کي مون ٻڌائي هئي ۽ جنهن جي لاء نبي چيو هو ته جهنمي آ، اڃا جو کڻي ڏسان ته جيئرو آ، ڦٽيو پيو آ، دانهون پيو زخمن ۾ ڪري، ايترا ته ان کي زخم پهتا آهن جو پريشان ٿي ويو آ. مان ڊوڙي ويس ته پاڻي پياريانس، کڻي نبي پاڪ جي دربار ڏي وڃانس، مون ڏي نهاري چيائين، ڏاڍو درد آ، مران ٿو، سور ورتو آ، ائين ڪري تروار کڻي پنهنجي پيٽ ۾ هنيائين. ترار کڻي پنهنجو پيٽ ڦاڙي پاڻ کي ماري ڇڏيائين. جنهن مهل مري ويو تنهن مهل مان چيو صدقت يا رسول الله او الله جا حبيب اسان کي خبر ڪانه هئي اسان ته هن جي ظاهري جنگ کي پئي ڏٺوسي تيرن کي پئي ڏٺوسي لڙائي کي پئي ڏٺوسي پر محمد ڪريم جي نظر هن جي آخري موت تي آ ته ڪيئن مرندو جيڪو پنهنجو پاڻ ماريندو آ سو جهنمي هوندو آ. سبحان الله. سمجهه ۾ ڳالهه آئي؟ سمجهه ۾ اچي ٿو يا نه؟ دعا ڪر شل قرباني قبول ٿئي. ڏاڍي چئو آمين. ڏاڍي چئو آمين. هائو نه سائين. ڪڍي ڪانگا تو ڏيان هينئڙو ساڻ هٿن. پير سي روضي وارو جو شعر آ. ڪڍي ڪانگا تو ڏيان هينئڙو ساڻ هٿن، وڃي کاء ولايت ۾، جت اڳيان عجيبن، من توکان ائين پڇن ته قرباني ڪير ٿيو؟ او منهنجا پيارا دوست عزيز، حسين عالي مقام رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا، او عبيدالله بن زياد، يزيد کي ٻڌائجان ته تنهنجي رئي جي حڪومت نه کپي، مون کي گورنري نه کپي، مون کي ڪا شيء ڪانه کپي، مان الله سان سودو ڪري ڇڏيو آ، مال، جان، گهر، ٻچا ٻار رب جي راهه ۾ قربان ڪرڻ آيو آهيان، هاڻي دعا منهنجي لاء اها ڪيو ته الله جي ذات بابرڪات مان حسين جي قرباني قبول ڪري. صلوات شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله وسلم. قصو مختصر، ڳالهيون وچ تي تمام گهڻيون هن. پر هاڻي آخر موضوع کي پورو به ڪرڻو آهي. امام صاحب رضي الله تعالٰي عنه عبيد الله بن زياد کي مايوس ڪري موٽائي ڇڏيو. سڀ واپس ويا. امام صاحب پنهنجي تنبن ۾ ويو آهي. عبيد الله بن زياد پنهنجي فوج جي گهيراء ۾ آهي. فوج کي رات جو هدايتون پيو ڪري، صبح لڙائي آهي. او منهنجا پيارا دوست عجيب نظارو آهي. امام صاحب جي مقابلي ۾ 30,000 فوج آ. گهڻا؟ 30,000. حسين علي مقام سان 72 ڄڻا. گهڻا ڄڻا سائين؟ 72 ڄڻا ۽ 72 منجهان به سڀ لڙاڪو نه ها. علي اصغر جهڙا ڇهين مهيني جا ٻچڙا به هئا. آرياڻيون به هيون، اهل بيت به هئا، نياڻيون به هيون، گهر واري به هئي، عورتون به هيون. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه سان 72 ماڻهو ويهڻ وارا ڪونه ها، ويهڻ وارا تمام ٿورڙا ها. البت ايترو ضرور هو ته جنهن مهل حر آيو هو حر ته حر سان 10 ماڻهو ٻيا به گڏ هئا. گهڻا ماڻهو؟ 10 ماڻهو. حر پاڻ سان 10 ماڻهو وٺي اچي امام حسين سان گڏيو هو. يزيد جي فوج کي ڇڏيائين، يزيد جي اقتدار کي ڇڏيائين، سپهه سالاري کي ترڪ ڪيائين، سڄو جهان سمهي پيو آ، امام حسين عالي مقام سمهي پيو آ. منهنجا پيارا دوست عزيز، حضرت امام حسين عالي مقام صرف ان جي. يزيد جي اقتدار کي ڇڏيائين، سپهه سالاري کي ترڪ ڪيائين، سڄو جهان سمهي پيو آ، امام حسين عالي مقام سمهي پيو آ. منهنجا پيارا دوست عزيز، حضرت امام حسين عالي مقام صرف ان جي لاء ستو، جيڪڏهن امام حسين سومهڻيء جي ٽائيم تي ويهي رهي ها ته دل ۾ سوچيائين ته متان منهنجي ٻچن کي ڳڻتي ٿئي، صبح جنگ لاء ڇا ٿيندو؟ متان منهنجا ٻچا پريشان ٿين. تنهن مهل سڀني کي چئي، بابا توهان به سمهو، مان به سمهان ٿو. ڀيڻ سمهي پئي آ، ڀاڻيجا سمهي پيا آهن، پٽ سمهي پيو آ، ڀائٽيو سمهي پيو آ، اهل عيال کي سمهاري پاڻ به سمهي پيو آ. جنهن مهل سڄي خاندان کي ننڊ آئي آ، حضرت حسين عالي مقام کي ننڊ ڪانه ٿي اچي، پاڻ اٿي ڪري وضو فرمائي ٿو، وضو فرمائڻ کان بعد ۾ هاڻي وضوء جي لاء به پاڻي تمام محدود رهيو آ، وڃي پيئڻ جو پاڻي ختم ٿي چڪو آ ۽ ڪن ڪتابن ته ائين لکيو آ ته وضو به ڪونه ڪندا ها، تيمم ڪندا ها، ڇو ته پاڻي هيو ئي ڪونه ڪو. بهرحال علي اختلاف الروايات، ٻنهي روايتن جي اختلاف جي باوجود پاڻ بهرحال وضو يا تيمم ڪري تهجد شروع فرمايو اٿن. جنهن کي خبر آ ته مان صبح ڪسان ٿو، ان کي نماز ياد ايندي آ؟ ها سائين جوانن کي ايندي. اهي به مها مجاهد هئا جيڪي ڦاسيء تي چڙهيا، ڪڏي چڙهيا. مرد مجاهد جري منهنجا ادا ڦاسي تي چڙهندا آهن، جنهن وقت ۾ پنهنجو سر ڪٽائيندا آهن، اڏيء تي سر رکندا آهن ته مل مرڪي سر ڏيندا آهن. مشهور و مشهور اسان جي هن برصغير جو بادشاهه ٿي گذريو آ، ٽيپو سلطان. ان جو هڪڙو مقولو مشهور آ. ان ٽيپو سلطان جو قول آ ته هڪڙي پاسي سئو سال جي زندگي هجي پر هجي گدڙ واري ۽ ٻئي پاسي هڪڙي ڏهاڙو ماڻهو زنده رهي پر اها شينهن واري زندگي ڪري گذاري ته ان سئو سال گدڙ واري زندگي کان هڪڙو ڏهاڙو سئو سال شينهن جو ڀلو آ. سمجهو ٿا نه سائين. سئو سال رهي ماڻهو جيئرو پر گدڙ اٿي رهي ته فائدو ڪونهي. ڀلي هڪڙو ڏهاڙو جيئرو هجي پر شير اٿي رهي اهو هڪڙو ڏهاڙو سئو سال کان بهتر آ. امام صاحب رضي الله تعالٰي عنه جو عقيدو آ ته صبح شهيد ٿيان ٿو پر الله پاڪ جي عبادت ۾ فرق نه اچي. جيڪي نفل پڙهندو هان سي پڙهان، جيتري تلاوت ڪندو هان اوتري ڪيان، جيترو روز ناني رسول الله تي درود پڙهندو هان اوترو پڙهان، عبادت ۾ فرق نه اچي، متان قيامت جي ڏهاڙي نانو رسول الله ائين چوي ته تنهنجي جان تي امتحان هو ۽ عبادت ۾ فرق ڪري آيو آهان. ان آخري رات به سهڻي حسين عالي مقام تهجد ادا ڪيو آهي. تهجد ڪا معمولي شيء آهي؟ فتهجد به نافلة لک، قرآن، عسي ان يبعثک ربک مقاما محمودا، اي منهنجا پيارا حبيب تهجد پڙهجان، اهو تهجد اها مقام، اهو درجو توکي عطا ڪرائيندو، اهو مقام توکي عطا ڪندو جو تهجد پڙهڻ واري کي رب پاڪ اهڙي جڳهه تي پهچائيندو آهي جو قيامت ۾ سڀ ان کي واه واه ڪندا. سبحان الله. تهجد پڙهندو پڙهي. تهجد پڙهندي پڙهندي اڃا تهجد جا نفل هلن ٿا، پورا ڪونه ٿيا آهن. ڀر ۾ حضرت امام علي اڪبر ستو پيو آ، 18 سالن جو نوجوان آ. ڇرڪ ڀري اٿيو، جاڳي پيو. جنهن مهل جاڳي پيو آ ته پنهنجي بستري تي ويهي رهيو آ. امام صاحب رضي الله تعالٰي عنه سلام واريو. سلام واري علي اڪبر کي فرمائن ٿا، ٻچا سمهه. چئي ٿو بابا ننڊ نٿي اچي. ڏاڍي ننڊ آئي هئي، گهري ننڊ آئي هئي، تمام آرام جي ننڊ آئي هئي. او منهنجا بابا هاڻي هاڻي مان خواب لڌو آ ته هي جيڪو ميدان آ اتي واري آ ۽ منهنجا بابا هن جاء تي مٽي آ، ريگستان جو علائقو آ، ڏس ته سهي دڙاهن واري آ، پر مون کي ان جاء تي واري نظر ڪا نه ٿي اچي. او منهنجا بابا حسين، مان رات هاڻي هاڻي خواب ۾ لڌو آ، ان جڳهه تي رت جو درياهه ٿو وهي پيو. رت جو درياهه جيئن پريان فرات ٿي وهي نه، فرات ندي پاڻيء جون ڇوليون پئي هڻي، ائين فرات پاڻيء وانگر هن ڪربلا جي ميدان جي اندر رت جو درياهه هوا وهي ٿو. او منهنجا پيارا امام علي اڪبر سائين، ڏي خبر ان رت جي درياهه کان پوء ڇا ڏٺوئي؟ علي اڪبر سائين فرمائن ٿا، بابا سائين مون توکي ان رت جي درياهه ۾ ترندي ڏٺو آ. رت جي درياهه ۾ ترندي ڏٺو آ، جئن تارو ماڻهو درياهه مان ترندو آ، واهه مان ترندو آ، واٽر مان ترندو آ، شاخ ۾ ترندو آ، هن ڪپ کان هن ڪپ تي هليو ويندو آ. حضرت امام حسين عالي مقام فرمائن ٿا، بابا وضاحت ڪري ٻڌاء ڪيئن ڏٺوئي؟ چي بابا سائين مان توکي ائين ڏٺو آ جو درياهه جي هن ڪپ کان رت جي درياهه مان تون ڇوليون پائيندو پنهنجي تار لڳائيندو هن طرف اچي رهيو آن. سامهون هن ڪپر تي مون پنهنجي اکين سان ڏٺو آ محمد رسول الله بيٺو هو، علي المرتضيٰ سائين به بيٺو هو، حضرت فاطمة الزهراء به بيٺي هئي، اهي ٽئي جوان بيٺا ها ۽ توکي سڏي رهيا ها، او حسين! اهو رت جو درياهه عبور ڪري جلدي پهچي وڃ اسان تنهنجي انتظار ۾ بيٺا آهيون. الله اڪبر يا رسول الله صلي الله حق چار يا درود شريف بلند آواز سان محبت سان اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه. عزيزان محترم حضرت امام حسين عالي مقام فرمائن ٿا، الحمدلله او منهنجا پيارا علي اڪبر اهو جيڪو خواب لڌو ٿي ان جو تعبير صبح ٿيڻ وارو آ، سج اڀرندو تعبير ٿي ويندو ۽ منهنجا بابا ان جو مطلب ڇا آهي؟ پاڻ فرمائن ٿا مطلب اهو آ ته مون کي شهيد ٿيڻو آ، الله جي راهه ۾ قربان ٿيڻو آ، پر ان سان گڏ اها به توکي خوشخبري هجي ته ان منهنجي شهادت تي منهنجو نانو به راضي، ابو به راضي، امان به راضي. ۽ انهن ٽنهي جون دعائون مون سان گڏ هن. ناني جي دعا به مون سان گڏ آ، منهنجي بابي جي به دعا مون سان گڏ آ، منهنجي امان جي به مون سان دعا گڏ آ. ان شاء الله تعاليٰ انهن ٽنهي جوانن جي دعا رنگ لڳائيندي. اوهان کي ياد آ؟ پوئتي موٽي هلو. پوئتي واپس هلو. حضرت حسين ڄائو هو. نبي جي هٿن ۾ هو، جبريل کڻي آيو هو مبارڪ، وري ٻيهر جبريل آيو چيائين حسين شهيد ٿيندو. پوء نبي ڪريم عليه السلام علي سائين کي به ٻڌايو، فاطمة الزهرا کي به ٻڌايو، پر ان سان گڏ بي بي فاطمه عرض ڪيو ته بابا دعا گهرجان. ياد آ؟ ها پوئتي ڦري هلو. ياد هوندو توهان کي. حضرت نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا دعا مان ٿو گهران. آمين توهان چئو. حضرت علي به هٿ کنيا، خاتون جنت به هٿ کنيا. سيرت جا ڪتاب لکن ٿا جبريل واپس ڪونه ويو آ، ان به هٿ کنيا، محمد عربي به هٿ کنيا، جبريل به آمين پيو چوي، فاطمة الزهراء به آمين پئي چوي، علي سائين به آمين پيو چوي، نبي دعا پيو گهري اللهم. آت الحسين اجرا و صبرا او منهنجا مولا مان محمد ڪريم تنهنجي دربار ۾ دعا ٿو گهران اهو ڏهاڙو جڏهن منهنجي پياري حسين جي مٿان اچي ته منهنجي پياري حسين کي اجر به ڏجانء ته صبر به ڏجانء اللهم آت الحسين اجرا و صبرا منهنجا رب منهنجي حسين کي اجر به عطا فرمائجان ته صبر به عطا فرمائجان. ادا سچ ٻڌائجان سهڻي نبي جي دعا رد ٿيندي؟ ڀلي ڪيتري به پراڻي ٿي وڃي. دعا کي 58 سال گذري ويا آهن. گهڻا سال؟ ڏاڍي ڳالهاء. 58 سال گذريا آهن. حبيب جي زبان مان جيڪا شيء نڪتي سا لوح محفوظ ٿي وئي. اري وو زبان جس ڪو سب ڪن ڪي ڪنجي ڪهي اس ڪي نافذ حڪومت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم. 58 سال کان پوء نبي جي دعا سچي پئي ٿئي. اري وو دهن جس ڪي هر بات وحي خدا. نبي جي وات مان جو ڪجهه نڪتو سو خدا جو وحي. ها يا نه؟ وو دهن جس ڪي هر بات وحي خدا چشمه علم و حڪمت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت. اڄ ڇا پيو ٿئي؟ اڄ ڇا پيو ٿئي؟ ڏهينء جي ڏهاڙي. ها رات ڪهڙي آ ڀاء؟ چئو ڏهينء جي. ڏاڍي ڳالهاء ڪهڙي رات آ؟ جس ڪو بيٺي بيٺائي ستايا گيا. امام حسين ڪنهن سان وڙهيو آ ڀاء؟ ڏاڍي ڳالهايو. جس ڪو بيٺي بيٺائي ستايا گيا، جس ڪي سيني پي خنجر چلايا گيا، اس حسين ابن حيدر پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي جس ني نانا ڪا وعده وفا ڪر ديا. ناني وارو وعدو وفا ڪيائين. ڳالهائيندا هلو. جس ني نانا ڪا وعده وفا ڪر ديا، جس ني سارا گهرانا سپرد خدا ڪر ديا، اس حسين ابن حيدر پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام. حضرت امام علي اڪبر سائين رضي الله تعالٰي عنه کي تسلي ڏئي سمهارن ٿا. پاڻ فرمائن ٿا، ٻچا سمهي پئو، ان تنهنجي خواب جو تعبير سج اڀري کان پوء ٿيندو. حضرت علي اڪبر سمهي پيو آ. حضرت امام حسين تهجد پورو ڪيو آ. جا امام حسين جي عادت هوندي هئي، تهجد پڙهي سمهندا ڪونه ها. تهجد ختم ٿيندو هو ته حسين عالي مقام قرآن جي تلاوت شروع ڪندو هو. اسان جون مائرون. اسان کي لولي ڏينديون هن جهوليء ۾. الله ڪندو وڏيرو ٿيندين، الله ڪندو ڪارون موٽر ملندئي، الله ڪندو اڳيون پويون جيپون هونديون. ماء ڪئي هئي هڪڙي پٽ کي دعا، الله ڪندو اڳيان ڪارون موٽر هوندئي. مائيء ويچاري جي نيت ته ڪا ٻي هئي، دعا قبول ٿي، ٽريفڪ جمعدار وڃي ٿيو. سڄو ڏينهن چوڪ تي بيٺو اس ۾ سڙي پيو، هيڏانهن به گاڏي، هيڏانهن به گاڏي، چي واهه امڙ تنهنجي دعا. او منهنجا ادا هي ته دنيا جي دعا آهي. سهڻي حسين عالي مقام رضي الله تعالٰي عنه کي امڙ جي دعا ڪونه ادا، لولي ڪهڙي هي، حسين کير پيئي ٿو، خاتون جنت چڪي هلائي ٿي. منهنجا پيارا دوست حسين جو حضرت حسين عالي مقام جو وات مبارڪ اما جي کير پيئڻ واري جاء تي آ، سيني مبارڪ کي حسين چنبڙيو پيو آ، فاطمة الزهرا هڪڙي هٿ سان جنڊ پيهي ٿي پئي ۽ زبان تي قرآن جي تار آ، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. مان هڪڙي ڪتاب ۾ پڙهيو آ ته جنهن مهل فاطمة الزهرا چڪي پيهندي هئي ۽ قرآن جي تلاوت ڪندي هئي. حسين اما جو کير پيئندو هو. جنهن مهل ياسين شريف جو بلند آواز بي بي صاحبه جي زبان سان حسين جي ڪنن تي پهچندو هو ته حسين پنهنجي اما جي ببي کي ڇڏي پنهنجي ماء جو قرآن ٻڌندو هو. ننڍڙو ڀاء کير پيئڻ ڇڏي ڏي، اما قرآن پڙهي، حسين ماء جو کير پيئڻ ڇڏي قرآن ٻڌڻ شروع ٿي وڃي. جنهن جي گهر ۾ قرآن لهي تنهن جو به شان هوندو نه ادا ها جنهن جي گهر ۾ قرآن جو نزول ٿئي ۽ جنهن نبي تي قرآن لهي اهو نبي ڪلهن تي کڻيس جنهن محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم پنهنجي جتي مبارڪ سان عرش کي لتاڙيو عرش معليٰ تي پهتو اهو حسين نبي ڪريم جي سيني تي چڙهي ويهي نبي پاڪ بستري تي ستو پيو آ. حسين عالي مقام کي پنهنجي سيني تي سمهاري حسين کي چوي ٻچڙا منهنجا پيارا حسين وات ته کول، حسين وات کولي نبي ڪريم پنهنجي زبان حضرت حسين جي وات ۾ ڏي فرمائيس حسين منهنجي زبان کي چوس، فاطمة الزهرا چوي يا رسول الله اوهان منهنجي حسين کي زبان ڇو ٿا چوسرايو؟ نبي سائين فرمائيندا زبان ان لاء ٿو چوسرايانس ته ڪربلا ۾ اڃ نه لڳيس. ڪربلا ۾ اڃ نه لڳيس، مان محمد ڪريم جي زبان چوسيندو ان کي اڃ نه لڳندي. او منهنجا پيارا دوست عزيز حضرت حسين عالي مقام تهجد پورو ڪري قرآن جي تلاوت ۾ مشغول آ. حضرت امام حسين عالي مقام ستو پيو آ، ڀر ۾ ڀيڻ ستي پئي حضرت بي بي زينب سلام الله عليها. منهنجا پيارا دوست آڌي رات کان بعد ۾ ڪجهه ٽائيم گذريو آ ته بي بي زينب ڇرڪ ڀري اٿي آ. مان توهان کي اڳي جمعي تي ٻڌايو هو ته خود امام حسين عالي مقام هڪڙي عورت کي ميدان ٻهاريندي ڏٺو هو، ياد آ؟ اڳي جمعي جي ڳالهه آ، ياد آ نه سائين؟ هاڻي وري ڏهين جي رات جو ساڳو خواب بي بي زينب ٿي لڳي. ٻه ڏهاڙا اڳ ۾ حسين ڏٺو آ. آخري رات آ بي بي زينب ٿي ڏسي ته هڪڙي پرديدار عورت آ ساڳي طريقي سان ميدان پئي ٻهاري. بي بي زينب فرمائيس ٿي اما تون ڪير آن؟ پرديدار عورت تون هن بيابان ۾ ڪيئن آئين آن؟ بي بي صاحبه ڪا ورندي ڪانه پئي ڏي. بي بي زينب ويجهي وئي آ اما ٻڌاء خواب ۾ ننڊ ۾ ويجهي وئي آ اما ٻڌاء تون ڪير آن؟ بار بار پڇي ٿي پر عورت پنهنجي ڪم کي لڳي پئي آ، ٻهاري ڏئي رهي آ. جنهن مهل گهڻو تنگ ڪيو اٿئين تنهن مهل ان عورت صرف پنهنجي منهن مبارڪ تان برقعو هٽايو آ. حضرت بي بي زينب سڃاتو آ ته منهنجي جيجل امڙ فاطمة الزهرا هئي. جنهن مهل ماء کي خواب ۾ ڏٺي ته چيخ ڀري اٿي آ. انسان آ. خوف ٿيندو آ، خيال ٿيندو آ، بي اختيار هوندو آ، ڇو ته ننڊ اهڙي شيء آ، النوم اخت الموت، ننڊ موت جي ڀيڻ آ، ظاهر جو حڪم ٻيو هوندو آ، ننڊ جو حڪم ٻيو هوندو آ، بي بي صاحبه بي اختيار جو اٿي حضرت حسين عالي مقام قرآن پاڪ جي تلاوت بند ڪري ڀيڻ کي چيو ادي! ڇا ڳالهه آ؟ او منهنجا ڀاء! هاڻي هاڻي مان خواب لڌو آ. هن ميدان کي منهنجي اما ٻهاري رهي آ ۽ اما فاطمة الزهرا کان مان پڇيو ڇو ٿي ٻهارين پئي؟ ان مون کي اها ڳالهه ٻڌائي آ ته صبح منهنجو حسين شهيد ٿيندو. ان جي ڪري ميدان ٻهاريان ٿي متان ڪو امام حسين کي پٿر لڳي پوي، زخم جي اندر ڪا پٿري لڳي پوي. حضرت حسين عالي مقام فرمائن ٿا، او منهنجي پياري ڀيڻ! اڄ ڏهينء جي رات تو خواب لڌو آ. مان حسين ٻه راتيون اڳ ۾ ساڳو خواب پنهنجي اما سائڻ کي ڏٺو هو. مان به ڏٺو هو، تو به ڏٺو آ. امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جو سمورو خاندان منهنجا پيارا دوست ان کان بعد جاڳي پيو آ. تهجد جو ٽائيم عصر جو ٽائيم ٿي ويو آ. هاڻي نه ڪو ننڍن کي ننڊ آ، نه ڪو وڏن کي ننڊ آ، نه ڪو عورتن کي ننڊ آ، نه ڪو مردن کي ننڊ آ. سڀ رات جو ٽائيم تي قرآن جي تلاوت ۾ لڳي ويا. الله پاڪ جي ڪلام پاڪ پڙهڻ شروع ٿي ويا. ڪي تهجد پيا پڙهن ته ڪي قرآن پيا پڙهن. الله جو عجيب نظارو شان قدرت جو لڳو پيو آ. ملائڪ سڳورا خدا کي چون ٿا يا الله! تنهنجي پياري حبيب جا ٻچڙا ساري رات قرآن جي حوالي هن، ساري رات تهجد جي حوالي هن. صبح جو الله جي راهه ۾ شهيد ٿيندا ۽ هوڏانهن دشمن ڇا پيا ساري رات شراب ۽ ڪباب ۾ گذاريون. يزيد جي فوج ساري رات شراب پيتو، ساري رات شراب نوشي ۾ گذاريائون، ساري رات دهل دماما وڄايائون، خوشيون ڪندا رهيا، هٿيار سجائيندا رهيا، تلواريون تکيون ڪندا رهيا ته صبح جو معاذ الله معاذ الله نبي جي باغ کي اجاڙينداسين، نبي جي باغ کي ختم ڪنداسين، پر منهنجا سهڻا حقيقت ۾ هنن باغ کي اجاڙيو ڪونه، حسين پنهنجو خون ڏئي باغ اهڙو آباد ڪيو جو قيامت تائين باغ آباد آهي. هائو يا نه؟ ڳالهائيندو ته هل. قصه مختصر، صبح ٿيو، ڏهين. پاڻ فرمائن ٿا، سڀ ڪو پنهنجي جاء تي ويهي، مون کي توهان سان ڳالهائڻو آهي. ڇا ڳالهايائين، اهو توهان کي ٻڌايان، درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم حضرت علامه ابو الفدا ابن ڪثير رحمة الله عليه البدايه والنهايه ۾ امام حسين عالي مقام جي ان خطبي کي نقل فرمايو آ ته نماز پڙهي امام حسين عالي مقام الله جو حمد ڪيو، الله جي حمد کان پوء نبي جي ثنا ڪئي، نبي جي ثنا ڪرڻ کان بعد ۾ قرآن شريف جي آيت پڙهيائون، اها آيت پڙهيائون ته الله تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آ، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون. اها وري ٻي آيت آ، هن چئن آيتن کان سڌاري. ان جو مفهوم به ساڳو آ. پهرين آيتن ۾ آ ته شهيد کي مئل نه چئو، چوڻ جي منع آ. هن آيت ۾ آ ولا تحسبن الذين قتلوا جيڪي الله جي راهه ۾ شهيد ٿيا تن کي مئل نه ڀانئيو. معنيٰ زبان سان ته نه چئو پر دل ۾ به نه ڀانئجو ته ڪي مري ويا آهن. امام صاحب اها آيت پڙهي ان کان بعد ۾ فرمائن ٿا، او منهنجا مخاطبؤ! اي منهنجي سامهون ويهڻ وارؤ! او منهنجي خطبي کي ٻڌڻ وارؤ! الحمدلله الله جا لک احسان جو رب ڪريم جي ذات بابرڪات پوري دنيا ۾ انسانن ۾ وڌ کان وڌ شرف الله تعالي جي ذات بابرڪات بني هاشم کي نصيب فرمايو. بني هاشم جي خاندان مان الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات وڏي کان وڏو شرف بني عبدالمطلب کي عطا فرمايو. پر عبدالمطلب کي خدا تعالي ٻيا به پٽ ڏنا ها. انهي عبدالمطلب جي پٽن مان رب ڪريم جي ذات بابرڪات حضرت عبدالله کي شرف عطا فرمايو ۽ توهان کي خبر هجي ته حضرت عبدالله منجهان خدا تعالي محمد جهڙو گل پيدا ڪيو. سڀئي چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سڀني ۾ الله تعالي شرف قريشن کي عطا فرمايو. قريشن کان بعد ۾ الله تعالي بني عبدالمطلب کي شرف نصيب فرمايو. بني عبدالمطلب مان الله تبارڪ و تعالي عبدالمطلب جي پٽن مان عبدالله کي شرف عطا فرمايو ۽ عبدالله منجهان خدا تعالي در شهوار هڪڙو موتي پيدا ڪيو جنهن جو نالو محمد عربي آهي. پاڻ فرمائن ٿا توهان کي خبر آهي ته اهو محمد آ جيڪو اولين جو سردار آ، آخرين جو سردار آ، اڳين جو به امام آ ته پوين جو به امام آ، سوا لک نبيء جو سردار آ. اوهان کي خبر آ ته منهنجي ناني ڇا چيو آ؟ چي سائين ٻڌاء. حضرت امام حسين خطبي ۾ ٿو چوي ته نبي سائين فرمايو آ بيدي. سبحان الله واه جو حديث آ. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا بيدي لواء الحمد قيامت جو ڏهاڙو ٿيندو الله تبارڪ و تعالي حمد جو جهنڊو منهنجي هٿ ۾ ڏيندو. سبحان الله ڪهڙو جهنڊو؟ حمد جو. متان سڀاڻي توهان کي ڪو چئي ته ڏٺو آهي مولوي صاحب چيو ته جهنڊو هوندو. هي ٻٻر وارو نه، ڪاري ڪپڙي وارو نه، اهو ڀيلن جي جهنڊي جهڙو ٽرڪنڊو نه. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، بيدي لواء الحمد، حمد جو جهنڊو هوندو. پاڻ ڪريم فرمائن ٿا، حمد جي جهنڊي مان مراد ڇا آهي؟ رب ڪريم جي ذات بابرڪات هڪڙي نوراني شيء منهنجي هٿ ۾ ڏيندو، ان جي ڇانو هوندي. سرڪار فرمائن ٿا، آدم ومن دونه تحت لوائي، آدم کان وٺي ڪري عيسيٰ تائين سڀ نبي مان محمد جي حمد جي جهنڊي جي هيٺان هوندا. الله اڪبر يا رسول الله حق چار يا يا صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارڪ وسلم عليه حبيبا ڪريما صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي حديث جو ريفرنس ٿو حسين ڏي ته منهنجي ناني چيو آ ته قيامت جي ڏهاڙي منهنجي هٿ ۾ حمد جو جهنڊو هوندو پر او منهنجا پيارا مريدؤ او منهنجا ڀائرؤ او منهنجا پيارا ڀائٽيو اڄ مان توهان جي آڏو ڳالهه ظاهر ٿو ڪيان ته ناني رسول الله مون سان ڳالهه ڪئي هئي ته قيامت جي ڏهاڙي حمد جو جهنڊو مان محمد جي هٿ ۾ هوندو پر پيارا حسين قيامت جي ڏهاڙي اهڙو جهنڊو الله تنهنجي هٿ ۾ ڏيندو جو جيڪي به قيامت تائين شهيد ٿيندا سڀ تنهنجي جهنڊي جي هيٺان هوندا. سبحان الله. شهيدن وارو جهنڊو وري منهنجي هٿ ۾ هوندو. سبحان الله. معنيٰ گويا الله تبارڪ و تعاليٰ مون کي شهيدن جو سردار ڪري اٿاريندو. شهادت جو جيڪو تاج هوندو سو سرتاجي وارو تاج منهنجي مٿي تي هوندو. شهادتن شهيدن جنهن شهيد جنهن جهنڊي جي ڇانو ۾ هوندا اهو منهنجي هٿ ۾ هوندو ۽ توهان کي ٻڌائڻ ٿو گهران ته اڄ توهان جي اسان جي هي آخري نماز آ جيڪا توهان منهنجي پٺيان پڙهي آ. والله اعلم بالصواب ظهر جي نماز کان اڳي شايد مان توهان کان موڪلائي وڃان. پر ڳالهه ٻڌو، هاڻي توهان کي هڪڙي وصيت ٿو ڪيان، ان منهنجي آخري وصيت تي عمل ڪجو. اوهان کي اها وصيت ياد ڪرڻي آ. ڪهڙي؟ اوهان ٻڌو، توهان جي آڏو مان به شهيد ٿي ويندس، علي اصغر به شهيد ٿي ويندو، علي اڪبر به شهيد ٿي ويندو، حضرت قاسم به شهيد ٿي ويندو، حضرت عباس به شهيد ٿي ويندو. اوهان باقي جيڪي بچندؤ، اوهان سڀني جو قافله سالار حضرت امام علي هوندو. ڪير هوندو؟ امام ڏاڍي چئو. مان شروع ۾ ٻڌايو آ ته علي جي پٽن جا نالا علي اڪبر، علي اوسط، علي اصغر، ٽي پٽ ها سمجهو نه. علي اڪبر وڏو، علي اوسط وچون، علي اصغر ننڍو. هاڻي علي اوسط مان مراد ڪير آ؟ نالو ته اٿس علي اوسط. پر لقب اٿس امام زين العابدين. ڇا آهيس لقب؟ معنيٰ وڏو به شهيد ٿي ويندو، ننڍو به شهيد ٿي ويندو، وچون وڃي بچندو. اهو ڪيئن بچندو جو الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات جي تقدير ۾ آ ته قيامت تائين مان حسين جو سلسلو ان جي پٺيء مان هلندو. منهنجي ڀاء حسن جو وڏو فرزند قاسم شهيد ٿي ويندو، پر ان جو ٻيو نمبر فرزند حضرت حسن مثنيٰ اهو زنده رهندو. وري منهنجي وڏي ڀاء جو سلسلو خاندان جو حسن مثنيٰ مان قيامت تائين هلندو. پاڻ سڀن کي خطاب فرمائي سڀ کان پهرين پنهنجي ڀيڻ ڏي نهاريائون، اي ڀيڻ زينب! جي منهنجا ادا، ڏي خبر، توکان ٿوري دير کان پوء مان جدا ٿي ويندس. تنهنجي آڏو جوان ڀاء جو لاش هوندو. ڀائٽن جا لاش هوندا. تنهنجا ٻه جوان پٽ آهن، انهن جا لاش هوندا. تنهنجي عزيزن قريبن جا لاش هوندا. اوهان جي مٿان تيرن جي بارش ڪئي ويندي. ٽي ڏهاڙا اوهان اڃارا آهيو، سڀاڻي ڪو ڏهاڙو توهان جو الاء ڪهڙو گذرندو. اها ائين سمجهو ته قيامت صغريٰ توهان جي مٿان هوندي. پر ياد رکجان، اي زينب مان توکان پڇڻ ٿو چاهيان ته ايڏي مصيبت کان توکي بعد ڇا ڪرڻو آ؟ ڇا ڪندينء؟ ڪندينء ڇا؟ ذرا زبان سان ٻڌاء ته سهي. هاء هاء. ابن ڪثير جيڪا بي بي صاحبه جي جواب نقل ڪيو آهي سو ٻڌڻ جهڙو آهي. حضرت بي بي زينب رضي الله تعالٰي عنها ٿي فرمائي، او پيارا حسين! توکي مون ۾ تمنا ڪهڙي آ؟ توکي مون ۾ اميد ڪهڙي آ؟ مون ۾ تو ڪهڙو آسرو رکيو آ؟ مان تنهنجي لاء پٽيان، مان تنهنجي لاء رڙيون ڪيان، مان تنهنجي لاء وار پٽيان، مان تنهنجي لاء مٿي ۾ ڌوڙ مبارڪ وجهان، مان تنهنجي لاء دانهون ڪيان، مان تنهنجي لاء مرثيا چوان، مان تنهنجي لاء واويلا ڪيان، مان تنهنجي لاء پار ڪڍان، توکي اميد ڪهڙي آ؟ امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، او منهنجي پياري ڀيڻ! مون کي تو ۾ اميد اها ڪانهي ڪا، ان جي ڪري جو مون به رسول الله کان ٻڌو آ، تو به رسول الله کان ٻڌو آ، مون کان حبيب جي حديث وسري ڪانه وئي آ ته تو کان به پڪ ڪانه وسري هوندي. نبي سائين فرمايو آ، من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوة الجاهلية فليس منا. مصيبت جي وقت جنهن منهن کي ڌڪ هنيا، وار پٽيا، ڪپڙا ڦاڙيا، سو مان محمد جو امتي ناهي. تنهنجي ڪري مون کي ته حديث ياد آ، مون کي اميد آ ته توکي به ياد هوندي. حضرت زينب ٿي چئي، هڪڙو جواب ٿي ڏيان، ڊيگهه ڪانه ٿي ڪيان، اکر ئي ٻه ٿي ڳالهايان، اهي ڪهڙا هن ته جنهن امڙ جو تو کير پيتو آ، ان اما جو کير مون به پيتو آ. جيڪا نه تنهنجي اما آهي، منهنجي به اها ساڳي اما آهي. اي حسين اها به ڳالهه ٻڌي ڇڏجان ته جنهن شير خدا جو تون پٽ آن، ان شير خدا جي مان به ڌيء آهيان. پوء جي حسين صابر آ ته زينب به صابر آ. ها نه سائين؟ جي حضرت فاطمه جو ٻچو صابر آ ته فاطمه جي نياڻي به صابر آ. جي حضرت علي جو ٻچو صابر آ ته حضرت علي جي نياڻي به صابر آ. ائين ڪڏهن ڪونه ٿيو آ ته علي سائين جو پٽ ته بهادر هجي پر ڌيء ڪمزور هجي. نه نه اڙي علي ڪا گهر تو وو گهر هي ڪه جس گهر ڪا هر هڪ بچا جسي ديکو وهي شير خدا معلوم هوتا هي. عليء جون ڌيئرون هجن، عليء جا پٽ هجن، عليء جا پوٽا هجن، عليء جا ڏوهٽا هجن، علي پاڻ بهادر آ ته سڄو خاندان ئي بهادر آ. چئو چئو بهادر آ يا سست هو. جلسا ٻڌي پوء ويندا هو نه پاسو وٺي. اڳئين جمعي تي به چيو هوم ناراض نه ٿجو. متان چئو ته اسان کي ٽوڪي ٿو. ٽوڪيان ڪونه ٿو، ياد ٿو ڏيارايانو. ٻڌو اٿو مارڪي وڻ هون، آخر بي بي the آواز پئي ايندي اي. هائو يا نه؟ ابا مان ٺاهيان ٿو يا سچي ڳالهه آ؟ آخر راوي پيا روايت ڪرين.